يما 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 يما. قلنا ما اندل ترى بكربلاء وين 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 مدلله ايش تندلين؟ ما اندل تراني كربلاء وين، انا مدلله سويت يا حسين. خويا احذر بالنساوي، خويا ذا طر الفجر احذر بالنساوي. ادورك ويا خويا اللي ما شاف. ما اوصيك على اللطمه بعد ولا اوصيك على الجواب، اخاف من الشيم قمت اسحى في صحا. ادورك ويا قل لي اللي ما شاف، ادورك وين قل لي اللي الكل تقولها. ادورك وين حتى الورانا، حتى الورانا. ما اشوف ايدك على صدرك ليش؟ ها ادورك وين قل اللي عم جاوبن. انا زامطت بزينب وبيتن ابويا. قولي اي اي اي. اخاف من الشمس قمت اسحى في سحور. احاه مو قوية مو من قلبك. اخاف من الشمر قمت اسحى في سحور. ادورك وين قل لي الماس. احاه ادورك وين ماكو جواب ليش؟ انتن الوراي منا خواتي صوت واحد زينبي. ادورك ايدك على صدرك. اخاف من الشمر يزمخ عليا ويطقني اذا شربك مية. حسين يصيح جيبي لي رقية. خويا وداعتك بالليل ما شاف. ادورك ويا قل اللي ما شاف. مو قبول جوابك الزينبية هذا يومك وين؟ فدوى. اسحق على الجمر مركوض بهالليل. زينب تريد الاحاه. احا اي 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 اي. اسحق على الجمر بالليل ما شاف. بس عندي حرام اطفال والخاف. قلبي يا ابن امي ليك ملهوف. ايه قلوا له ترى يزمخ عليا. دورك وين الكل تلطم اريدها لطمه وحده. انت من وراي منا جاوبا كل شي جاوبا. ساعديني. شو وصى زينب ابو فاضل؟ وصاني وصاني وصيب لي الما اطلع. اخاف يزعل العباس لو يسمع. ليش يزعل؟ قلوا له ابد ما شالت المقنع، ما شالته. يما. يما، قلوا له ابد ما شاليت المغنى، اخاف من الشيمر قمت اسحاف ذحور ادورك وين. ليش باردة لزينب؟ فدوة ادورك وين. حتى الرجال تلطم لطمه ويانا وحده. اخاف من الشيم يسحل عيباتي. اي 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 مو قوي اريد احاه. اي اي اخاف من الشيم يسحب عيباتي ويطقني ويرد يضرب خواتي. شنهي لعطالك تقعد يا غاتي، اخاف من الشمر قمت اسحاف ذحور دورك يلا ما سمعت كل كان صوت واحد. بعدين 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 صاحت ادورك وين قل ايديها. اخاف من الشمر قمت اسحب في زحور، اخاف من الشمر قمت اسحب في زحور. قوليها ادورك وين. ادورك وين قل صاحت ايش قالت له؟ اجيتك ناحله من غصبين عليا. ها اي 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 اجيتك ناحله من غصبين عليا. ايش قالت له؟ امي ايش وصيتك من ماتت علي؟ صيحي اي شافاني مرة وعلا وعلي خويا وداعتك هي الماسوم ادورك وي. لا تبخلين سمعتها زينب ايش قال لها؟ يا هو الغاثج يا هو الوياج، يا هو الغاثج يا هو الوياج. صيحة اي لا عندي يمين الطيمنا. اخاف من الشمر قمت اسحفز ادورك وين قل بيت الدعاء. فدوى صوتك يحفظ صوتك. اخاف من الشمر يزمخ عليا، خاف من الشمر يزمخ عليا. اسمع الله يقل لي الطيب.